یو خاص ضرور کوم تاسو دې پلیټ فارم نه چې دیش کالو شو پښتانه دلته دي دین زیات هغه ته امپاور کول ترو ایجوکیشن دا ډېر ضروري ده. एक्चुअली गैदरिंग का मेन पर्पस यही है कि हम जो पठान जो हमारे पश्तून के कल्चर है उसको प्रमोट करें. अस्सलाम वालेकुम, मैं नौमान. आज हम अलेन के डेजर्ट्स में घूम रहे हैं दोस्तों के साथ. ये सारे अभी देखा बिजी हैं यहाँ पे और सांस फूल गई है. और अभी इसके बाद फिर हम बारबेक्यू करेंगे. तो ये बहुत ही ज़बरदस्त हम एंजॉय करेंगे यहाँ पे आज इवनिंग अपने दोस्तों के साथ. तो स्टे ट्यून एंड वॉच द वीडियो टिल एंड. Şalvar katı buydu şimdi. Neler vurdu ki canım diyor. Ha babu izle beni. Ya babu abne mukabila jeet liya iske bare mein kya comments hai? Matlab kya hai, kamzor hai? Matlab kya hai? Main kamzor hoon lekin तासरात है. एक्चुअली असल में मैं पिछली दफा मुकाबला कर रहा था, ये पहली दफा कर रहा था. आप दोनों किधर गायब थे? आप दोनों किधर गायब थे? लास्ट मिनट में आ गए. मच्छी ले गए हैं कि नहीं है? किसमें पकाना है? डेजर्ट में ही पकाना है, लेकिन ऑयल के अलावा, पार्सल क्लब के अलावा, घी के अलावा, कोल्ड ड्रिंक्स के अलावा, तो प्यार मोहब्बत लेने गए थे मेरे भाई. अच्छा, निकालो तो. सो वेलकम टू द डेजर्ट गाइस. ختم دے کا आज हमारा नया कुक इस्माइल खान. इस्माइल ये कैसे फिश बना दिया यार? ये राउंड होते हैं, इसे बोलते राउंड फिश. अगर बने ना को दूर को पूछे चक्कर है यार. सुनो ये शैतान जो बाबू संग पोजीशन संग दे पोजीशन खेवन रवान दे डंडा दिया तैयारी तैयारी इस्माइल खान तवज्जो गाड़ो जी उस मुराद शो मुराद खान तवज्जो गाड़ो नासिर शो त
تاسو خو یو جی رڈی کرا رہے ہیں باربیکیو ٹکا مک بٹا نا دا اسٹریلین لیمپ دا اسٹریلین نارا دے ما بیا متوجہ کھڑو جی سوک ما بیا ملمایا وحید خان سنگھ ماشاء اللہ تاسو خیر جی خیرات دی حالات صحیح دی ماشاء اللہ ماشاء اللہ نومان خان کار خراوان دی خا سر جی تاسو سوئی تھینک یو سو مچ زبردست ویم جی ہاں بلا ممکن کی اورسیز کا دلی تھی جی کچھ کم پرٹیکولرلی ابو دھابی کی اور بیا تاسو پختو یو بل کی مینا دا بغیر سم مقصد میں صحیح دی دا ما دا برا جو نیو ایکسپیرینس تھی نیو لیسن لرن تھی اور لا دم درشن دا درشن ساتھی یو یو خاص ضرور کوم تاسو دے پلیٹ فارم نا کہ دیش کا لو شو پختان دل تدی دین زیاد اگے تا امپاور کول تھرو ایجوکیشن دا ضروری دی چې تاسو ټول مرګري ته نه خپ دی وخت په پوزیشن باندې او الله تعالی اپورچونټي درکړه دا چې کوم داستا یوت را روان دی یا تاسو چې کوم موجوده دي نو دي ته مختلف سکل ورکول او پرټیکولرلی کورسز ورکول یا انټرنیشنل لینګویج دي ته کول چې دې کې کنټریبیوشن وکړو سر ان شاء الله ثانک یو سر نصیر خان توجه ته نه راغی سر جی توجه توجه د موږ په تاسو خدمت ته ناشته ها والله دې ډیر عزت وکړ تاسو ته د خدمت ته ناست یو مرګي دا ورشي چې کار ته راغلی یو سایدا دا تاسو جی مینا دا شادمان پاکستان نه نه مینا نه شادمان خان تاسو شادمان خان تاسو توجه غوړو جی بس اخیری د سټډ کې ناست ها توجه پاکستان کې راغلی نومان خان تاسو په کیسه وای لگا دی مو کې باندې بس یار ابھی تو ہم بس ٹرائی کر رہے ہیں پنا تاسو چھ ټول پختو تک دا چکن دیا باربیکیو بنایا چکن باربیکیو دیکھو کتنا زبردست ہاں یہ سخرا ناصر صاحب نے بنا دیا صحیح او بس کار دیو کھا زمڑا نو بدس کی تب کی رزی کرا دا زان لا سٹائل دا زان لا سٹائل ہاں او سمجھو نظر ائے گا صاحب جی کیا شاتا یہ پروگرام کیسا ہے آج کا بہت زبردست بہت اعلی ہاں نور پکشا بس ته سوم خو مده غم دې کنه وایي مو ته وایي اسماعیل ها اوس ته وایي نو غریب ته سوایا یې ابي باربیکیو تک کې به بن گیا آسٹریلین بیف کې یہ دیکھیں اور یہی ہم یہاں پہ ایکچولی گیدرنگ کا مین پرپس یہی ہے کہ ہم جو پٹھان جو ہمارے پشتون کے کلچر ہے اس کو پروموٹ کریں ایون کہ ہم باہر ملک میں بھی رہ رہے ہیں لیکن یہی ہے ہماری اصل میں جو کلچر کہ ہم گیدرنگ کر کے اکٹھا کھانا تیار کرتے ہیں اور پھر اس کو ایسے ہی کر کے شیئرنگ کر کے انجوائے کر لیتے ہیں سب کے مرو اور خواتا دے رہا تھا کھانا کچھ بھی ہوئی آواز ہے بڑا میرا اس کا کتنا پیارا آواز ہے ہاں واہ ہاں جی ماویا آپ کے کیا ویوز ہے اس گیدرنگ کے بارے میں بہت اچھا لگا سارے دوست آئے اچھا زبردست اور کافی سردی ہے آج یہاں پہ بہت زیادہ سردی ہے پاکستان سے بھی زیادہ ڈیزرٹس میں ہے سردی بہت زیادہ ہے اور گیدرنگ کا بہت ہی زیادہ مزہ آ رہا ہے یہ نومان بھائی کی مہربانی ہے کہ وہ دبئی سے یہاں پہ آ جاتے ہیں ہمیں پک کر کے پورا گیدرنگ بنا کے جو ہے اور اسپیشل تھینکس ٹو نومان بھائی کیونکہ وہ دبئی سے آتے ہیں یہاں پہ ہمیں جو ہے گیدرنگ بنا کے سب کچھ کر کے کہتے کہ جائے بیٹھ جاتے ہیں بس ہمیں بھی ادھر آ کے بہت ہی زیادہ مزہ آتا ہے ہاسپٹلٹی تو پشتونوں کی ویسے بھی ایک پہچان ہے تو لیکن ادھر آ کے پھر اور بھی اچھا لگ جاتا ہے کیسے مراد بھائی جی بالکل اپنے
ہے جو ہم